جی بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا جی، تہاݙی شہرت ورلڈ لیول تے پوری دنیا دے وچ ہے۔ تساں بے اولادی دا، بانجھ پن دا، نامردی دا، انفرٹیلیٹی دا کامیاب ترین علاج کریندے وے۔ تہاݙے کول مایوس مریض آندن تے او صاحب اولاد تھی ویندن، ہزاراں لوگ تہاݙا شکریہ ادا کریندن۔ اڄ دا جیڑھا موضوع ہے، اڄ تہاݙے کول اساں پچھݨا چاہندے ہیں بھئی ہک مرض ہے hepatitis B, hepatitis C, chronic liver disease، جگر دے مسائل، ایندے واسطے تہاݙی حکمت دے وچ کیا علاج ہے؟ جگر والے مریض کوں، ہیپاٹائٹس بی سی والے مریض کوں کیا کرݨا چاہیدا ہے؟ کیڑھی جڑی بوٹی ہے، کیڑھی دوائی ہے جیڑھی اوکوں کھاوݨی چاہیدی ہے تے اوندا جگر ٹھیک تھی ونڄے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ گزارش اے ہے، جیڑھی جگر والی ڳالھ ہے نا، ہیپاٹائٹس والی، کالا یرقان۔ جی ہاں۔ اے حکیم دی دوائی نال ٹھیک نہیں تھیندا۔ اساں پراݨے حکیم ہیں، ݙٹھی ٻیٹھے ہیں۔ محض حکیم اساں بے ایمانی کریندے ہیں، 2 روپیاں دے پچھوں، 2 آنیاں دے پچھوں۔ لوکاں کوں 5 5، 10 10 سال علاج تے کھڑائی رکھدے ہیں۔ جگر جا ڳل ویندے، کلیجہ بندے دا ڳل ویندے، ڈھڈ پاݨی پئے ویندے، بندہ برباد تھی ویندے، بندہ مر ویندے، ٻال اوندے یتیم تھی ویندن۔ ٹھیک۔ اے ایہو جگر والی جیڑھی جیکوں پیڑ ہے نا، جیکوں ہیپاٹائٹس ہے۔ جی ہاں۔ اے کرسی تے ٻہݨ دا ݙا دا ہی کائنی، ایکوں حکومت تے نہیں کھڑا ہوݨا چاہیدا۔ جی ہاں۔ اے آدمی دا ایندا پہلے جگر ٹھیک کراؤ۔ ٹھیک ہے۔ جیڑھے وزیر اعظم لڳے کھڑے ہن، جیڑھے بادشاہ لڳے کھڑے ہن، انہاں دے جگر ݙیکھو، انہاں جگر کمی بیشی ہے۔ اے ہک ہک نال لڑدن، ٻکے پوندن، ووٹاں دے پچھوں جھیڑا لیندن، اے جگر دا نقص ہے۔ ٹھیک ہے۔ اے انہاں کوں نقصان تھی ویندے، فوراً ڈاکٹر کول ونڄو، نشتر ہسپتال ضلع ملتان اتھ ونڄو، سرکاری ہسپتال ونڄو۔ ٹھیک ہے۔ شہباز شریف نے ہسپتالاں کئی بݨوائن جیڑھے جگر واسطے مفت دے ہسپتال ہن۔ Hepatitis clinic. Hepatitis clinic بݨوائن۔ جی ہاں۔ مفت دیاں دوائیاں تھین، اتھاں ونڄو، بھاویں قطار کھڑنا پوے، ادھی ݙینہوار کھڑ ونڄو۔ ٹھیک۔ بچ ویسو۔ ٹھیک۔ اگر نہ کھڑسو، حکیماں دے آکھے لڳسو، حکیم بے ایمانی دے کھڑ ڳئن۔ ٹھیک۔ اے حکیم جیڑھے نا، اگر بندے دے پتر ہوون تے بندے اتنے مرن نہ۔ ٹھیک۔ اے لوکاں کوں چارہ ݙتی کھڑن، چکر ݙتی کھڑن۔ ٹھیک ہے۔ ہک بیماری چوں ٻئی تھی ویندی ہے، ٻئی چوں ٻئی تھی ویندی ہے۔ ٹھیک ہے، وقت ضائع لہذا کرن۔ وقت خراب کریندے کھڑن۔ فوراً اڄ ہی ونڄو، جیڑھا نہیں ونڄ سڳدا، جی ہاں۔ اوندے کیتے کھلا چاؤ۔ ٹھیک۔ لتر چاؤ، اوکوں گھن ونڄو ہسپتال۔ کھلے مار کے اوکوں ہسپتال کھلے پہنچایا۔ مار کے ہسپتال گھن ونڄو، ورنہ او مر ویسی۔ ٹھیک۔ ٻال اوندے یتیم تھی ویسن، علاقہ برباد تھی ویسی۔ ٹھیک۔ جگر والے جیڑھے فوراً ڈاکٹر کول ونڄ، حکیماں دا کم نہیں۔ اے جیڑھے لوگ جگر دے علاج وچ، ہیپاٹائٹس بی سی دے علاج وچ سستی کریندن، اینڈ the باقی انہاں نال تھیندا کیا ہے؟ موت۔ موت۔ موت آندی ہے۔ اے کینسر وی ہیں وجہ کولوں تھیندے جگر دا؟ کینسر ہیں واسطے کولوں تھیندے، سارے رولے ہیں کولوں پوندن، جگر دی وجہ کولوں، کلیجے دا خون ٹھیک نہیں بݨدا، کم خراب تھی ویندے۔ وائرس تھی ویندے۔ کیڑا ہوندے، وائرس پھیل ویندی ہے۔ یعنی ہیپاٹائٹس بی سی والیاں دے علاج واسطے تساں ٻہوں پراݨے حکیم ہو، ماشاءاللہ، اللہ سئیں عزت ݙتی تہاکوں۔ نہیں، حکیماں کول نہ ونڄو، مہربانی کرو، ڈاکٹراں کول ونڄو۔ ٹھیک ہے۔ اور اوہی سرکاری ڈاکٹراں کول جتھاں مفت دوائی ملدی۔ مفت دوائی ملے، اوندے کیتے ڈاکٹر بہتر ہن۔ بہتر ہن۔ ٹھیک تھی ڳیا، مہربانی جناب دی۔ اچھا، اپݨا ایڈریس سمجھاؤ چا، لوک آوݨا چاہندن تہاݙے کول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی ہاں۔ میرا نام ملک خدا بخش ہے، میں ارائیں ہاں نا۔ جی ہاں۔ میرے پتر بھی کجھ حکیم ہن۔ جی ہاں۔ اور میں کھوہ داد والا اتھاں رہنا، چاہ داد والا۔ جی ہاں۔ موضع شاہ پور ابھا۔ جی ہاں۔ تحصیل شجاع آباد۔ جی ہاں۔ نزدیک موڑ سکندر آباد، ملتان لاڑ شجاع آباد ویندے ہوئے موڑ سکندر آباد دے لہہ کے اے داد والا لبھ ویندے۔ تحصیل ساݙی شجاع آباد ہے، ضلع ملتان ہے، پاکستان دے باشندے ہیں۔ ٹھیک ہے، اپݨا فون نمبر بیٹے دا اپݨے دا ݙساؤ چا۔ ہاں، بیٹے the number اے ہے کہ 0300۔ جی ہاں۔ 7323082۔ اے شہزاد حکیم the number ہے۔ شہزاد حکیم دا، ایندے تے آسو۔ ٹھیک ہے۔ لبھ پوسی ولدا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔